پاکستان تحریک انصاف ءِ بنجاہی راہشون علی زیدی ءَ سانگھڑ پریس کلب ءَ اھوالکاراں گوں تران کنان ءَ گوشتگ کہ بلوچ یک غیرت مندیں راجے، آئی ءَ وتی عزت ءِ پہریزگ ءِ ہاترا زندگی ہم ندر کتگ۔ زرداری وتا بلوچے گوشیت، بلے آ بلوچ ءِ دوزواہے نہ انت۔ آئی ءَ گوشتگ کہ بلوچ وطن دوستاں بائدیں آہانی شرپ پادمال کنگ مہ بیت۔ علی زیدی ءَ گوشتگ کہ بلوچ مہلوک وتی حقاں چہ زبہر کنگ بوتگ انت۔ نواب بگٹی ءِ شہادت ءَ پد بلوچستان ءِ جاور گیش نگیگ بوتگ انت۔ ہستیں سرکار ءَ بلوچستان ءِ جیڑہانی گیشینگ ءَ سنگینی ءَ گوں کار نہ گپتگ۔